ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، مەن بۈگۈن سىلەرگە كىتاب ئوقۇپ بېرىمەن. تام دوختۇرخانىدا. بۈگۈن ئەتىگەن يەسلىدە قورسىقىم ئاغرىپ كەتكەنلىكىدىن قوشاقنى يادلاپ بېرەلمىدىم. تولىمۇ ئەپسۇس، ئەسلىدە قوشاقنىڭ ھەممىسىنى ئېسىمدە چىڭ ساقلىۋالاتتىم. قورسىقىم بەك ئاغرىپ كەتكەچكە، مۇئەللىم ئىنتايىن ئەنسىرىدى. يەسلى باشلىقى كەلدى. ئۇمۇ ئەنسىرەپ كەتكەنىدى. كۆپچىلىكنىڭ ھەممىسى ئەندىشە قىلدى. ئۇلار ئانامغا تېلېفون قىلىپ، مېنى ئالغىلى كېلىشنى ئېيتتى. كېلىشنى ئېيتتى. ئانام مېنى ئۆيگە ئەكەلدى. قورسىقىم يەنىلا ئاغرىۋاتاتتى. دادام، ئانام مېنى دوختۇرخانىغا ئاپارماقچى بولدى. دادام بىلەن دوختۇرخانىغا ئېلىۋالماقچى بولغان نەچچە پارچە كىتاب، رەڭ بېرىدىغان رەسىملىك كىتاب، قارا ماشىنا، كىچىك چاپلىق قەغەز، يەنە تۈكلۈك كۈچۈكۈم بىبۇننىمۇ سومكىغا سالدىم. ئانام ئەكەرتىپ، «بەك كۆپ نەرسە ئېلىۋالدىڭمۇ، قانداق؟» دېدى. بىز دوختۇرخانىغا كەلدۇق. ئانام، دادام ماڭا ياخشى بولۇپ كېتىدىغىنىنى ئېيتتى. لېكىن مەن يەنىلا بەك قورقۇپ تۇراتتىم. ئۇ يەر دورا پۇراپ تۇراتتى. ئاق خالات كىيگەن بىر ئاچا كۈلۈمسىرىگەن ھالدا مېنى كۆرگىلى كەلدى. ئۇ سېسترا ئىكەن. «تام، ياخشىمۇ سەن؟» دېدى ئۇ مۇلايىملىق بىلەن. مەن سەندىن خەۋەر ئېلىشقا مەسئۇل. ھەرگىز قورقما، دېدى. سېسترا ئاچاش مېنى كىچىك بىر ئۆيگە ئەكىردى. ئەكىرىپ قان ئالدى. «مىدىرلىمىساڭ، ئاغرىقنى ھېس قىلمايسەن»، دېدى ئۇ. مەن ئۇكول ئۇرغۇزۇشقا بەك ئۆچ. مەن ئوكۇل ئۇرغۇزۇشقا بەك ئۆچ. لېكىن مەن قەيسەر بولۇشقا بەك بەل باغلىدىم. يانغا قارىۋالدىم. بىر ئاز ۋاقىت ئۆتتى. ئۇ كۆزنى يۇمۇپ ئاچقۇچە قاننى ئېلىپ بولدى. ئاچاش مېنى بىر تال كەمپۈت بىلەن مۇكاپاتلىدى. ئانام يەنە مېنى دوختۇرغا كۆرسەتتى. تەكشۈرۈپ تۈگىگەندىن كېيىن دوختۇر ماڭا: «ھەممىسى نورمالكەن»، دېدى. مەن ئىچىمدە مەن ئىچىمدە ئۇنداقتا دوختۇرخانىدا نېمىگە كەلدىم؟ دەپ ئويلىدىم. مەن ئاخىر مېنى ئوپېراتسىيە قىلىدىغان دوختۇرنى كۆردۈم. ئۇ ماڭا مېنىڭ بىر بۆلەك سوقا ئۈچىيىمنى كېسىپ سېلىۋېلىدىغانلىقىنى دېدى. سوقۇر ئۈچەي قورسىقىمدىكى ئۇزۇن تۇرۇبا يولىنىڭ بىر بۆلىكى. كىشىلەر بۇ ئۇزۇن تۇرۇبا يولىنى ئۈچەي دەپ ئاتىشىدىكەن. دوختۇر يەنە مېنى ئۇخلىتىپ قويىدىغانلىقىنى، شۇنداقلا ئاغرىقنى ئازراقمۇ ھېس قىلمايدىغانلىقىمنى دېدى، ئېيتتى. ئۇنىڭ دېگەنلىرىنىڭ راست بولۇشىنى ئۈمىد قىلدىم. بۇ ۋاقىتتا يەنە بىر يېڭى سېسترا ئاچاچ كېلىپ مېنى كېسەلخانىغا ئەكىردى. ساڭا تونۇشتۇرۇپ قوياي، بۇ كىرسىبا، دېدى سېسترا ئاچاچ ماڭا. كارسىبا ماڭا پەقەت «ياخشىمۇ سەن؟» دەپلا قويدى. ئۇ ئېلېكتىرونلۇق ئويۇنچۇق ئويناۋاتقاچقا بېشىنى كۆتۈرۈپمۇ قويمىدى. ئۇ بەك دوستانىدەك كۆرۈنەتتى. ئۇ ئېلېكتىرونلۇق ئويۇنچۇقنى ماڭا بېرىپ تۇرسا، بەك خوش بولاتتىم. سېسترا ئاچاچ سېسترا ئاچاچنىڭ كۆرسەتمىسى بىلەن ئانام ئۇخلاش كىيىمىمنى ئالماشتۇرۇپ قويدى. ھازىر تېخى چۈشتىن كېيىن بولغاچقا، ئۇخلاش كىيىمىمنى ئالماشتۇرغۇم يوق ئىدى. بۇ چاغدا يەسلىدىكى كىچىك دوستلار ھويلىدا ئاستىدا ئويناۋاتاتتى. بىز كارسىبا بىلەن بىز كارسىبا بىلەن پاراڭلىشىپ ئولتۇردۇق. ئۇ ماڭا ئېغىر كېسەل بولۇپ قالغاچقا دوختۇرخانىدا خېلى ئۇزاق تۇرىدىغانلىقىنى ئېيتتى. مېنىڭچە، مەن بەك بەختلىك ئىكەنمەن. چۈنكى مەن سوقۇر ئۈچەي ياللۇغى بولۇپ قالغانىدىم. بۇ ئانچە ئېغىر كېسەل ئەمەس. قاراڭغۇ چۈشتى. دوختۇرخانىنىڭ كارىۋاتىدا يېتىپ سەل قورقتۇم. ھەر ھالدا ئانام يېنىمدا بار. ئۇ قولۇمنى تۇتۇپ، ئولتۇرۇپ ماڭا ھېكايە ئوقۇپ بېرىۋاتاتتى. ھەم مۇشۇنداق ئۇخلاش بەكلا ئامراق مەن. شۇنداق راھەت ھەم خاتىرجەم ياتىمەن. سىدرا ئاچاش مېنى سەھەردىلا ئويغىتىپ، دورا ئىچىشىمنى ئېيتتى. مەن ئۇنىڭغا ناشتا قىلىۋېلىشقا سورىسام، ئۇ ئاۋۋال ئوپېراتسىيە خانىغا بېرىپ كېلىپ، ئاندىن تاماق يەيدىغانلىقىمنى ئېيتتى. مەن چاقلىق كارىۋاتقا ياتقۇزۇلۇپ، ئۇزۇن كارىدوردىكى، ئۇزۇن كارىدوردىن ئۆتتۈم. مەندە ئاجايىپ بىر خىل ھېس قىلدىم. سېزىم پەيدا بولۇپ، ئەمدى قورقماس بولدۇم. مەن تېخى بېشىمنىڭ ئازراق قېيىۋاتقانلىقىنى ھېس قىلدىم. دوختۇر ماڭا بۇ دورىنى تەسىرى ئىكەنلىكىنى دېدى. ئوپېراتسىيە ئۆيىدە مەن ئۆزۈمنى خۇددى ئۇچار دەستىگە كىرىپ قالغاندەك ھېس قىلدىم. ھەممەيلەن ئۆزىگە ئوخشاش يېشىل ماسكا تاقىۋالغان بولۇپ، بېشىدىمۇ ئوخشاش پوسما تۇراتتى. بەكلا غەلىتە ئىكەن. مەن قايتىدىن ئويغانغان ۋاقىتتا دادام ئانامنى كۆردۈم. ئۇلار ماڭا قاراپ تۇراتتى. مەن ئاللىقاچان كېسەلخانىغا قايرىپ كەلگەنىدىم. ۋوي، ئوپېراتسىيە تۈگەپتۇ-دە، مېنىڭ ئۇلارغا بەكلا گەپ قىلغۇم بار ئىدى. بىراق بەك ئۇيقۇم كېلىپ تۇراتتى. قانچىلىك ۋاقىت ئۆتتى؟ قانچىلىك ۋاقىت ئۆتتىكىن، تاڭ ئاغرىقنىڭ ئويغىنىپ كەتتىم. دادام يۈزلىرىمنى بوشقىنە سىلىۋالاتتى. پاسىبا ماڭا ئوپېراتسىيەدىن كېيىن خەلتە، خەلتە بىر خىل، خەرىتە بىر خىل سېزىم بولىدۇ دېگەنىدى. دېگەنىدى. ئۇنىڭ دېگىنى راست ئىكەن. مەن ئاستا-ئاستا مەن ئاستا-ئاستا تاماق يېيەلەيدىغان بولۇپ، بۇرۇنقىدەك كۆپ ياخشىلاندىم. لېكىن چاتاق يېرى شۇكى، يارا ئېغىزى بولغاچقا، يارا ئېغىزى بولغاچقا، كۈلسەم بولمايتتى. غەرىبە دائىم مېنى كۈلدۈرۈپلا يۈرەتتى. ئەتىسى سېسترا ئاچاش مېنى يۆلەپ كارىدوردا بىر نەچچە قەدەم ماڭغۇزدى. لېكىن يەنىلا ئازراق ئاغرىۋاتاتتى. مەن خۇددى قېرى بوۋايدەك ناھايىتى ئاستا مېڭىۋاتاتتىم. كارسىبا بىلەن ئىككىمىز ئويۇنچۇقخانىغا كەلدۇق. مەن ئۇنىڭ بىلەن نەرسە سېتىۋالىدىغان ئويۇنلارنى ئوينىيالمايتتىم. چۈنكى بەدىنىم يەنىلا ئازراق ئاغرىۋاتاتتى. لېكىن مىرانى ۋە مارىلا بىلەن رەسىم سېتىپ، رەسىم بوياش ئويۇنىنى ئوينىيالايتتىم. دوختۇر ماڭا يەنە بىر قانچە كۈندىن كېيىن بۇرۇنقىدەك نورمال ھەرىكەت قىلساڭ بولىدىغانلىقىنى دېدى. بۇ مېنى ناھايىتى خوش قىلدى. قاراڭلار، مەن نېمىدېگەن قەيسەر! ھە، دوختۇرخانىدا مەن يەنە نۇرغۇن يېڭى ئاداشلار بىلەن تونۇشتۇم. بۈگۈن مەن بەلنىستىدىن چىقىپ ئۆيگە قايتماقچى بولدۇم. ھەقىقەتەنمۇ خوش بولۇۋاتىمەن. لېكىن كارسىبانىڭ كۆڭلىنىڭ يېرىم بولۇۋاتقانلىقىغا قاراپ مېنىڭمۇ كېتىشكە كۆزۈم قىيمىدى. مەن كىچىك ماشىنامنى ئۇنىڭغا بەردىم. يەنە پات-پات كېلىپ ئۇنى يوقلاپ، ئۇنى يوقلاپ ئۇنى يوقلاپ تۇرىدىغانلىقىغا ۋەدە بەردىم. خەير-خوش كارزىۋا، سېنى يەنە كۆرگىلى كېلىمەن. خوش.